تحفظني، من القرآن هي الحلقات تملأني، بحب المصطفى العدنان هي الحلقات تحفظني، بآيات من القرآن هي الحلقات تملأني. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. ھەقىقەت ساداسى پروگراممىسىنىڭكى 12-سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا دىنىي ساھەدە يېتىشىپ چىققان ئۇستازلىرىمىزنى تەكلىپ قىلىپ، ھەر قايسى ماۋزۇلاردا دىنىمىزغا ئالاقىدار بولغان سۆھبەت ئېلىپ بېرىپ كېلىۋاتىمىز. ئىنشاللا بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ ئەزاسى، ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان دىنىي ئالىم، ھۆرمەتلىك ئابدۇلكېرىم كۇچار ئۇستازىمىزنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن ئالدى بىلەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋەرەھمەتۇللاھى ۋەبەرىكاتۇھۇ. بىزنى خوش رەھمەت. پروگراممىدا تەييار قىلغان. رەھمەت. ئاللا ھەممىلىرىدىن رازى بولسۇن، ئىنشائاللا. رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بۈگۈنكى باش تېمىمىز بولسا نېمىشقا زاكات بېرىمىز؟ يەنى بىز مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن نورمالدا خەلقىمىز بولسۇن ياكى پۈتۈن ئىسلام دۇنياسىدا بولسۇن، ئادەتتە بۇ مۇبارەك يېقىنلىشىۋاتقان رامىزان ئايى مۇناسىۋىتى بىلەن، مۇشۇ رامىزاندا كىشىلەرنىڭ ھەر خىل قىلىدىغان ياخشىلىقلىرى، سەدىقىلىرى، زاكاتلىرى، كۆپ چىقىم قىلىدىغان، ياخشىلىق يوللىرىغا ئىشلىتىدىغان ئىشلارنى خەلقىمىزمۇ مۇشۇ رامىزانغا مەركەزلەشتۈرۈپ ئىشلىگەندە پۈتۈن دۇنيادا بولغاندەك. بۈگۈن بىز مۇشۇ بەش ئاساسىي پىرىنسىپلىرىدىن بولغان بۇ بۈيۈك بىر بولغان زاكاتنىڭكى نېمە ئىكەنلىكى ھەققىدە، قانداق كىشىلەرگە پەرز قىلىنىدىغانلىقى ھەققىدە بىر قەدەر تەپسىلىي مەلۇمات ئېلىش ئۈچۈن ئۇستازىمىزنى تەكلىپ قىلدۇق. ئىنشائاللا، پروگراممىمىزنى داۋام قىلىشتىن بۇرۇن، پروگراممىمىز ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇر ئارقىلىق بىزگە بىۋاسىتە سوئال سورىيالايسىلەر نەق مەيدانغا يېزىش ئارقىلىق. ياكى بولمىسا تېلېفون قىلساڭلارمۇ بولىدۇ. ئىنشائاللا، كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭكى پايدىلىنىشى ئۈچۈن پروگراممىنى ھەمبەھىرلەپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمىز. ھۆرمەتلىك ئۇستاز، پروگراممىنى باشلىساق بىۋاسىتە بۈگۈن تېمىمىز زاكات بولغانلىقى ئۈچۈن ئەمدى بۇ زاكات دېگەن نېمە دېگەن، شۇنىڭدىن باشلىساق ئالدى بىلەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋەرەھمەتۇللاھى ۋەبەرىكاتۇھۇ. ئىسلام دىنىمىزدا زاكات، يەنى ئىسلام دىنىنىڭكى باش بەش ئاساسىي رۇكۇننىڭكى ئۈچىنچىسى. خوش. يەنى ئۈچىنچى ئاساسىي رۇكۇن بولىدۇ. ئەمدى بۇ زاكاتنىڭكى مانا پەرز بولۇشى، يەنى پەرز دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بۇنىڭكى ھۆكمى قۇرئانى كەرىمدە ئۇنىڭدا ھېچقانداق بىر شەك ياكى ئېھتىماللىق يوق ھالەتتىكى مۇئەييەن شۇنى ئۇقتۇرىدىغان ئاشۇ ئايەتلەر بار. شۇنىڭدىن چىققان مانا بۇ ھۆكۈم دېگەن گەپ، بۇ پەرز بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ زاكاتنىڭكى پەرز بولۇشى قۇرئانى كەرىمدە، يەنى 80 نەچچە ئايەتلەردە تىلغا ئېلىنىدۇ. خوش. ئەمدى زاكاتنىڭكى پەرز بولۇشى بەزى ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، ھىجرەتتىن بۇرۇن. ئەمدى بۇ زاكات ئەسلىدە بۇ ئىبادەت. ئىبادەتنىڭكى رەسمىي يولغا قويۇلۇشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن مەدىنە دەۋرىدە ئاساس يولغا قويۇلغان. ئەنە شۇنىڭغا قاراپ بەزى ئالىملار، ياق، بۇ زاكاتنىڭكى يولغا قويۇلۇشى ھىجرەتتىن بۇرۇن، ئاشۇ مەككىدىكى دەۋرنىڭكى ئۆزىدىمۇ بۇ، يەنى مۇئەييەن مانچىلىك دەپ ئۇنداق قىلمىسىمۇ، لېكىن شۇنىڭكى بەزى قەتئىي بولمايدىغانلىقى ئاشۇ مەككىدىلا پەرز بولۇپ بولغان دەپ مۇنداق دەيدۇ. بۇ توغرۇلۇق شۇ قۇرئانى كەرىمدىكى ئايەت، يەنى مەككە دەۋرىدە چۈشكەن ئايەتلەرگە قاراپ مۇنداق تەپسىر، چۈشەنچە بېرىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ زاكاتنىڭكى ئۆزى، مانا ئىسلام دىنىمىزنىڭكى بەش رۇكۇن، يەنى باش ئاساس پەرزنىڭكى بىرسى بولغان بىر مۇھىم بىر پەرز. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ھۆكمى قۇرئانى كەرىمدە، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سەھىھ ھەدىسلىرىدا ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن ئىجمائىي ئۇممەتنىڭكى ئىتتىپاق كېلىشى بىلەن بۇ مۇئەييەن پەرز قىلىپ بەكىتىلگەن نەرسە. يەنى بىر ئادەم مەن مۇسۇلمان، مەن مۇئمىن دەپ داۋا قىلغان ئادەمگە جەزمەن مەن بۇ پەرز بولغان، بۇ زاكات بولغان پەرزنى ئادا قىلمىسا قەتئىي بولمايدۇ ئەمدى. ئەگەر ئۇنداق قىلغان ۋاقتىدىكى، ئادا قىلمىغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى مەن مۇسۇلمان، مەن مۇئمىن دېگەن داۋاسى ئۇ توغرا بولمايدۇ. بۇ توغرىدا مانا ھەزرىتى ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئۆزىنىڭكى 2 يىللىق ۋە 2 يىللىقتىن ئازراق جىقراق مۇددەتنىڭكى ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىدە مانا مۇسۇلمان بولۇپ، ئىسلام دىنىگە كىرگەن قەبىلىلەرنىڭكى بەزىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇشىدا ھامان ھاملا بۇ مۇرتەت بولۇپ كەتكەن. بۇ قانداق مۇرتەت بولغان؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدە زاكاتنى بېرەتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتكەن زاكاتنى يىغىدىغان ئادەملەرگە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلگەندىن كېيىن، ياق، مۇھەممەد ھەم تۈگىدى، بەرمەيمىز دېگەن. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا قىلغان ئىشى، ئىچكى تەرەپتىكى بۇنداق مالىمانچىلىقنى ۋە ئۆكتە قوپقان كىشىلەرنى باستۇرۇش، ئۇنى پاكىزلەش بولدى. بۇنىڭكى ئاساسىسى زاكاتنى بەرمىگەن كىشىلەرگە. شۇڭا ئىسلام دىنىمىزدا بىر ئادەم زاكات پەرز بولغان بولسا ياكى زاكاتنىڭكى پەرز ئىكەنلىكىنى ئېنىق بىلىپتۇ، چۈشىنىپتۇ، قۇرئان ھەدىسنىڭكى بار ئىكەنلىكىنى بىلىپتۇ، چۈشىنىپتۇ، ئۇقۇپ تۇرۇپتۇ. ئاشۇنى ئۇقۇپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ ئىنكار قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دىندىن چىقىدۇ. يەنى ئۇ ئادەم ھەرقانچە ناماز ئوقۇپ كەتسۇن، ھەجگە بېرىپ كەتسۇن، قۇرئان ئوقۇپ كەتسۇن، ئۇ ئادەمنىڭكى قىلغان ئىبادىتى ئۇ نۆل. ھېچقانداق ھېسابقا ئېلىنمايدۇ. ئەمدى بۇ مەسىلىنىڭكى ئۆزى، بۇ يوشۇرۇن بىر ئىش بولغاندىن كېيىن، يەنى بىر ئادەم ھازىر ئىسلامىي دۆلەت بولمىغاندىن كېيىن، بىر ئادەمنىڭكى زاكات بېرىش بەرمەسلىك مەسىلىسىنىڭكى ئۆزىدە، ئەگەر ئىسلامىي دۆلەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە زاكات يىغىدىغان مەخسۇس ئادەم بولىدۇ. ھازىرقى، مەسىلەن، باج ئىدارىسىدەك، ئاشۇنداق بولىدۇ. ئەمدى ئىسلامىي دۆلەت بولمىغاندىن كېيىن ئەمدى ھەممە ئادەمنى قېشىغا بېرىپ، زاكات بەرسە دەيمىز، ئۇ ئادەم قوپۇپ ئەمدى، بەردىم يا يەتمىدى دېسە، ئۇنى تەكشۈرگىلى بولمايدۇ. بۇ ئىنساپقا باغلىق بولغان بىر مەسىلە. ئانداق بولغاندىن كېيىن، ئاشۇ سەۋەبتىن بىر ئادەم، مانا ئاشۇ زاكاتنىڭكى مەن تاپتىم ئۇ، مېنىڭكى، مەن نېمىشقا بېرىمەن دەپ، ئاشۇنداق بىر چۈشەنچە يا ئاشۇنداق بىر مەقسەت، نىيەتتە ئۇ ئادەم بەرمەيلا تارتىپ قالسا، ئۇ قالغان ئىشلىرى ھەممىسى بىكار بولۇپ كېتىدۇ. بۇنىڭكى بىكار بولۇش، ئۇ ئىنكار قىلىش ئارقىلىق ئۇ ئادەمنىڭكى ئەمەلنىڭ ھەممىسى باتىل بولۇپ، ئىماندىن چىقىپ كېتىشى. مانا بۇ ئايەت ۋە ھەدىستە شۇنىڭدەك پۈتكۈل ئۆلىمالىرىمىزنىڭكى ئاساس ئىتتىپاق كەلگەن بىر مەسىلە بولىدۇ. شۇڭا بۇ زاكات بېرىڭ دېسە، ئۇ قاپىقىنى تۈرىدىغان يا كۆڭلىدە مانداق بولىدىغان ئىش قىلسا، بۇ بولمايدۇ ئەمدى. چۈنكى بۇ زاكات ئىسلام دىنىمىزنىڭكى بەش رۇكۇننىڭكى بىرسى بولغاندىن كېيىن، ئۇ يوق بولدى دېگەن گەپ، بىرسى يوق دېگەن گەپ، چۈشۈپ كەتتى دېگەن گەپ، ئۇ پايدىسى قىلمايدۇ. شۇڭا بۇنىڭكى ھۆكمىگە ئىنكار قىلغان ئادەم بىلىپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، ئوقۇپ تۇرۇپ، ئەمما بىلمەپتۇ. ھازىر ئەمدى دۇنيادا ئىسلام دىنىنىڭكى بۇ شوئار، يەنى ئەھكاملىرىنى بىلمەيدىغان ئادەم يوق ھازىر. يەنى ئاساسىي جەھەتتىن بىلىدۇ، ئەمما بىلگەن بىلەن چۈشىنىش بىر مەسىلىسى بار. يەنى ئاددىي قاراپ قالىدۇ يا سەل قاراپ قالىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مەزۇر. ئۇ چاغدا ئۇقمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى دىندىن چىقىپ كەتتى دەپ نېمە قىلالمايمىز. ئەمدى ھازىر ئۇققىلى بولمايدۇ ئەمدى. ئەگەر ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، ئۇ چاغدا رەسمىي مال، شۇ پۇل مېلىنى ھەممىنى تەكشۈرۈپ، تىجارەتچى بولغان بولسا، ھەممىنى ھېساباتىنى ئېلىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقىدەك ئاشۇ رەسمىي توختىتىپ تۇرۇپ ئالىدىغان گەپتى. ھازىر ئەمدى ئۇ ئىمكان بولمىغاندىن كېيىن، ھەر بايلىنىڭكى شۇ ئىنسابى قىلىپ قويىدىغان گەپ. بەردىم دېسە تۈگەيدۇ. بەرمەيمەن دېسە، بىز بىر نەرسە دېيەلمەيمىز. بەرمەيمەن دېگەنلىكتىن ئەمما ئاخىرەتتە ھېسابى بار. ھە، ئۇ چاغدا ئاخىرەتتە، ئۇ ئاخىرەتتە زادى قانداق ئىكەنلىكى ئۇ چاغدا ئۇ مەلۇم. ئەمدى بۇ زاكاتنىڭكى ئۆزى، بۇنىڭكى لۇغەت ھەم شەرئىي مەنىسى بار. زاكات دېگەن گەپ ئۆزى ئەرەبچە تىل بولۇپ، بۇ زاكات دېگەن گەپنىڭكى ئۆزى پاكلاش ھەم كۆپەيتىش، بەرىكەت قىلىش، بەرىكەتلىك دېگەن مەنىنى بىلدۈرىدۇ ئەمدى. زەككا يۇزەككى دېگەن، يەنى پاكىزلىدى، ئۇنى پاكىزلەپ، ناھايىتى ئوبدان، ياخشى قىلدى ھەم ئۇنى كۆپەيتتى دېگەن مەنىدە، بۇ لۇغەت مەنىسى. بۇ ئەسلىدە ئىسلام دىنى بارلىققا كېلىشتىن بۇرۇن زاكات دېگەن نەرسە ئەرەب نېمىسى يوقتى. ئۇ زاكات دېگەن بىر ئىبادەت، يەنى ئۇنداق بىر تەلەپپۇز، بۇ بىر يوقتى. مانا ئىسلام دىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاللا تائالا تەرىپىدىن كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ زاكات دېگەن ئىبادەت شۇ چاغدا بارلىققا كەلگەن بولدى. بۇ لۇغەت مەنىسى ئاشۇ. ئەمما بۇنىڭكى شەرئىي ئىسلام دىنىمىزدا زاكات دېگەن نېمە دېسە، زاكات دېگەن بىر ئادەمنىڭكى مېلى مەلۇم نىساب بار، ئەمدى ئۆلچەم شەرئىيدە بەكىتكەن. شۇ ئۆلچەمگە يەتكەندىن كېيىنكى 2.5%. مەسىلەن، 100. بۇ ئەمدى ھازىر ئايرىم بىر سوئال چىقىپ، يەنى زاكات پەرز بولۇشنىڭ شەرتلىرى نېمە دېگەن كىرىلمەمدۇ ھازىر ئەمدى؟ ھە، شەرتلىرى. زاكاتنىڭ پەرز بولۇشى يا، ئۇ شەرتلىرى ئايرىم. ھازىر ئەمدى ئىسلام دىنىمىز زاكات دېگەن نېمە؟ بۇنى ئۇقۇپ ئېلىش كېرەك. خوش. بۇ چۈشىنىش كېرەك بۇنى زاكات دېگەننى. يەنى زاكات دېگەن ئەسلى مالىي تەرىپىدە بولغان بىر قۇلچىلىقنى بىلدۈرىدىغان بىر ئىبادەت بولۇپ، ئىسلام دىنىمىز زاكات دەپ كەلسە، زاكات دېگەن بىر ئادەم مەلۇم مىقداردا، يەنى ئىسلام دىنىمىز بىر ئادەمنىڭكى باي، باي ئەمەس ئىكەنلىكىنى بىر ئۆلچەم قىلىپ بەكەتكەن بىر ئۆلچەم بار. شۇ ئۆلچەمگە يەتكەندىن كېيىن، شۇ ئادەم شۇنىڭدىن باشلاپ ئۆزىنىڭكى ئاشۇ مېلىدىن شۇ شەرتلەر توشقاندىن كېيىن 2.5% بېرىدۇ. شۇ 2.5% بولغان، ئاشۇ 100 كوي بولغان بولسا، ئۇنىڭ 2.5 كوي زاكات بولىدۇ ئەمدى. مانا مۇشۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىسلام دىنىمىزدا مانا بۇنى زاكات دەيمىز. يەنى بىر ئادەمنىڭكى نىسابقا يەتكەن پۇل باركەن. بۇ پۇل نىسابقا يېتىپتۇ، بىر يىل بوپتۇ. ئۇنىڭغا رەسمىي ئۇ ئادەمنىڭ ئىگىدارچىلىق ھەققىچۇ باركەن، خەقنىڭكى پۇلى ئەمەسكەن، ئوغرىلانمىغانكەن، بىر يىل توشۇپتۇ. توشقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ گەدىنىگە شۇنىڭ بىلەن بىرلا 2.5%، يەنى 100 كوي بولسا 2.5% بېرىسىز دېگەن گەپ. مانا بۇ زاكات بولىدۇ. 100 كوينىڭ ئىچىدىكى 2.5 لىرا، يەنى كوي، شۇ زاكات بولىدۇ ئىسلام دىنىمىزدا. زاكاتنىڭكى مانا بۇ شەرئىي مەنىسى مانا بۇ ئەمدى. ئاندىن بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭكى 100 كوي بولسا، 2.5 كوي دېگەن نېمە ئۇ؟ ئاددىي بىر پۇل. بۇ پۇلنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدا يىلدا بىر قاتا بېرىدۇ. مانداق پەرز قىلدى. ھازىر دۇنيادا قانداق قىلىدۇ؟ ھەر ئايدا ئالىدۇ. ھەر ئايدا مەيلى قانداقنى ھەممە دۆلەتتە ئالىدۇ بۇنى. 2.5% ئەمەس، 18%، 30%، 40% ئالىدۇ ئەمدى. مۇنداق. شۇ گەپ بار. مەسىلەن، بۇ ھەر ئايدىغۇ، مەسىلەن، تىجارەتچىلەر ئالىدۇ. نورمال بىر پۇقرامۇ ياشاۋاتقان بۈگۈنكى دۇنيانىڭ نەدە ياشىسا، مەسىلەن، مىسال، تۈركىيەنى ئالايلى. ماگىزىنلارغا كىرىپ بىر نەرسە سېتىۋالساق، 18% باجنى، بىر تال بىر سەرەڭگە سېتىۋالامسىز، 2 سوملۇق بىر نەرسە سېتىۋالسىڭىزمۇ، ئۇنىڭدىن ئاشۇ نېمە باجنى بىللە ئالىدىكەن. ئالىدۇ. ھەر بىر سودا سېتىقىمىزدا يەنى. يەنى ئىسلام دىنىمىزنىڭكى بۇ ئىقتىسادىي تەرەپتىن بولغان ما تۈزۈمنىڭكى شۇنداق ناھايىتى توغرا، ئادىل ئىكەنلىكى بۇ يەردە شۇ بىلىنىدۇ. بۇ يەردە ھەرگىز زۇلۇم يوق، نېمە يوق. ئەمدى بۇنىڭكى ئەگەر بۇ ئادەم رەسمىي ئاللا بۇيرۇپتۇ، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇپتۇ دېگەن نىيەتتە رەسمىي ئۆزىنىڭ نىيىتى بىلەن كۆڭۈل كۆكسى چىقىرىپ، ئاشۇ نىيەتتە بەرسە ساۋاب ئاجايىپ كاتتا. پەرزنى ئادا قىلغاندىن باشقا ساۋاب شۇنداق جىق بولىدىغان گەپ. ئەلۋەتتە. مانداق بىر مۇكاپات. بۇنىڭ ساۋابى بۇ دۇنيادا ئەمەس، ئۇ دۇنيادىمۇ كۆرىدۇ ئەمدى. مانداق بىر ئىبادەت بولىدۇ. خوش. كۆپ رەھمەت. ئەمدى شۇ زاكاتنىڭ پەرز بولۇشىدىكى شەرتلەر. بۇ يەرگە كەلسەك. زاكاتنىڭكى، ئەمدى بۇ يەردە زاكات مۇنداق بىر ئۈچ، تۆت تۈرگە قارىتىلىدۇ. بىرسى، زاكات بەرگۈچى ئادەم قانداق ئادەم بېرىدۇ؟ بۇ بىر. ئىككىنچىسى، زاكات بېرىلىدىغان مال قانداق بولۇشى كېرەك؟ بۇ ئىككى. ئۈچىنچىسى، شۇ زاكات بېرىدىغان جاي قاۋۇ. مانا مۇشۇنى چۆرىلىگەن ھالەتتە، ئاندىن كېيىن بۇ زاكاتنىڭكى ئېنىق بۇ يەردە مەزمۇنىنى ھەم ئۇنىڭكى دائىرىسىنى بۇ يەردە بىلگىلى بولىدۇ. ئەمدى زاكاتنى بىز ئىسلام دىنىمىز بىلدۇق. ئانداق بولغاندىن كېيىن بۇ زاكاتنى كىم بېرىدۇ؟ قانداق ئادەم زاكات بېرىش؟ يەنى مەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئەر-ئايال، كىچىك-چوڭ ھەممىسى زاكات بېرىشكە ۋاجىپمۇ؟ ياق، ئۇنداقچۇ ئەمەس. ئىسلام دىنىدا ئەمدى زاكات بېرىشكە ۋاجىپ بولغان ئىنسان، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، شۇ ئادەم جەزمەن بالاغەتكە يەتكەن بولۇشى كېرەك. يەنى ئەقىل ھوشى جايىدا مۇسۇلمان بولۇشى كېرەك. بۇ يەردە بۇ شەرتنى قويۇشى، چۈنكى ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامى مۇسۇلمانغا يۈرىدۇ، كاپىرغا يۈرمەيدۇ. يەنى كاپىرغا تەكلىپ نېمە، ھۆكۈم نېمە؟ ئالدى بىلەن كاپىر سەن مۇسۇلمان بول دەيمىز. خوش. مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامى، ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇ، زاكات بەر، روزا تۇت، ھەج قىل، ما ھارامنىچۇ يېمە، ھالال ئىشنى قىل دەپ، ئاندىن كېيىن بۇ چاغدا ئەھكام، ئۇ چاغدا مۇكەللەپ بولۇپ، ئۇ ئادەمنىڭ ئۈستىگە چۈشىدۇ. شۇنداق بولغاندىن كېيىن، بۇ يەردىكى، يەنى ئىبادەت، زاكات ئىبادەت بولغاندىن كېيىن، ئىبادەتنىڭ ئىبادەت بولۇشى ئۈچۈن جەزمەن مۇسۇلمان بولۇشى كېرەك. ئەمما ئۇ مۇسۇلمان بولماي تۇرۇپ، ھەر قانچە بىر نەرسە بېرىۋاتسۇن، ئۇ نېمە قىلىۋاتسۇن، ئۇ ئىبادەتمۇ بولمايدۇ، ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ. شۇڭا زاكات بەرمەكچى بولغان ئادەمنىڭكى ئۆزى، زاكات بەرمەكچى ئادەمنىڭ ئۆزى، مانا، مۇكەللەپ بولۇشى، ئەقىل ھوشى جايىدا بولۇشى، بالاغەتكە يېتىشى كېرەك دەپ بەكىتىدۇ. ئەمما بالاغەت يەتكەن ئادەملەرنىڭكى ئۆزى، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بالاغەت يېتىش كېرەك دەيدۇ. لېكىن بەزى ئۆلىمالار، ياق، بالاغەت يەتمىگەن بولسىمۇ، ئەگەر كىچىك بالا بولغان بولسا، مەسىلەن، ئۇنداق ئەھۋاللار بولىدۇ. ئۇ قانداق بولىدۇ؟ مەسىلەن، كىچىك بالىلارنىڭكى، كىچىك بىر بالاغەت يەتمىگەن بىر بالىنىڭمۇ بىر قانچە جىق ماللىرى بولىدۇ. مەسىلەن، كىچىك بالىنىڭكى ئاتا-ئانىسى ئۆلۈپ كېتىدۇ، يا تۇغقانلىرى بىرسى، دادىلىرى يا چوڭ ئاپىلىرى ياكى ئاكا-ئىنىلىرى ئۆلۈپ كېتىپ، بۇنىڭغا مىراس شەكلىدە بىر مۇنچە پۇل قېلىپ قالىدۇ دەيدۇ ئەمدى. خوش. بىر مۇنچە پۇل قېلىپ قالغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالىنىڭكى پۇلىنى ۋەلىسى بولغان ئادەم ئىشلىتىۋەرسە، بۇ بالىنىڭكى مېلى يەنە ئاۋۇۋەرسە، زاكات بەرمىسە قانداق بولىدۇ دەپ ئۆلىمالىرىمىز، يەنى بولۇپمۇ يېڭى زاماننىڭكى ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز، مەسىلەن، يۈسۈپ قەرزاۋى دېگەندەك ئاشۇنداق كاتتا ئالىملىرىمىز، مانا ئاشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاۋۇ كىچىك بالىغا بېرىش ئۇ ۋاجىپ بولمىسىمۇ، لېكىن كىچىك بالىنىڭكى ئورنىدا مېلىنى باشقۇرۇۋاتقان ۋەلىسى بار، يەنى ئىگىدارچىلىق قىلغان كىشى. بۇ كىشىچۇ ئانىڭغا ۋاكالىتەن بېرىپ قويىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ، بىر ئىختىلاپى بولغان بىر مەسىلە. بۇ سەل، يەنى ھازىرقى ئەقىل ھەم ئاشۇ ئىسلام دىنىدىكى مۇشۇ زاكاتنى يولغا قويۇشتىكى ئاساسىي مەقسەت، ھېكمەتكە سەل مۇۋاپىق ئەمدى. مانا بۇ، يەنى بالاغەت بولۇشى دېگەن گەپ شۇ. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ مۇسۇلمان بوپتۇ، ئەقىل ھوشى جايىدا ئىكەن، بالاغەتكە يەتكەنكەن. يەتكەن ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئادەم نىساب دەيدىغان بىر ئۆلچەم بار. نىسابقا يەتكەن مالغا رەسمىي 100% ئىگە بولغان شەكىلدە ئىگە بولۇش كېرەك. يەنى نىساب دېگەن بىر ئۆلچەم. ئۇ قاۋۇ زاكات بېرىشكە تېگىشلىك بولغان ماللارنىڭكى ئىسلام دىنىمىز تەرەپتىن قويغان بىر ئۆلچەم بار. مەسىلەن، پۇل مالدا 85 گرام، يەنى 20 مىسقال ئالتۇن. 20 مىسقال ئالتۇن 85 گرام ئەتراپىدا ئالتۇن بولىدۇ ئەمدى ھازىرقى دەۋرىمىزدە. يەنى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە 3,5 مىڭ دوللار بىلەن 4 مىڭ دوللار، يەنى 20 نەچچە مىڭ تەلە، 25 مىڭ تەلە ئەتراپىدا مۇشۇنداق بولىدۇ. يەنى مۇشۇ پۇلغا ئەڭ تۆۋەن 85 گرام، بەزىلەر 90 گرام دېگەنلەر بار، 100 گرام بار دېگەنلەر بار، لېكىن ئومۇميۈزلۈك ئىتتىپاق كەلگەن مەسىلە ھازىر مۇشۇ ئالتۇن، كۈمۈش پۇللىرىنىڭكى ئاساسىي نىسابى 85 گرام ئالتۇنغا يەتكەن بولسا، بۇ نىساب يەتتى بولىدۇ. مانا مۇشۇ پۇلغا ئۇ ئادەم ئىگە بولۇشتا رەسمىي 100% ئىگە بولسا بولىدۇ دەيدۇ. يەنى مىلكى تاممە دەيدىغان بىر نېمە بار. 100% ئىگە بولۇش كېرەك. باشقىلارنىڭ پۇلى بولماسلىقى كېرەك. 100% دېگەن دېگەندە، يەنى ئۇ ئادەم ئا مالنىڭ ئۆزىنى ئۆزىنىڭ ھالال كۈچى بىلەن، ھالال تىجارىتى بىلەن، ھالال ئەمگىكى بىلەن تېپىپ ئىگە بولغان مال بولۇشى كېرەك. ئۇ ئادەم ئۆزىنىڭ بولۇشى كېرەك. بۇنداق بولغاندىن كېيىن ئەمدى بەزى ماللارنى، مەسىلەن، غەيرىي قانۇنىي، ئىسلام شەرىئىتىدە كۆرسەتمىگەن يول ئارقىلىق تېپىپ ئالغان، بۇلاپ ئېكىۋالغان پۇللار بار. ئۇ ئادەمنىڭ، مەسىلەن، بۇلاڭچىلىق قىلدى، ئوغرىلىق قىلدى، يالغانچىلىق قىلدى، كاززاپلىق قىلدى، خەقنى قويدى. مۇشۇنداق قىلىش ئارقىلىق، ھارامنى ئىشلىتىش ئارقىلىق تاپقان بىر مۇنچە پۇللىرى بار. ئۇ پۇلنىڭكى ئۆزى، بىز زاھىردا، بىز ھەم باي دەيمىزغۇ ئەمدى. زاھىردا بۇ باي بولغان بىلەنمۇ، لېكىن ماھىيەتتە ئا ئادەم ئا پۇلغا ئىگىدارچىلىق قىلالمايدۇ. چۈنكى خەقنىڭ پۇلى دەيدۇ. ماھىيەتتە ئۇنىڭ پۇلى ئەمەس. ھە، ئۇنىڭ پۇلى ئەمەس. شۇڭا ئالىملىرىمىز مۇنداق پەتىۋا بېرىپتىكەن. مۇشۇ خۇراسان، مۇشۇ ئىراننىڭكى شەرق تەرىپىدە خۇراسان ۋىلايىتى دەيدۇ. شۇ دەۋرنىڭكى ئۆزىدە 1000 يىلنىڭ ئالدىدىكى گەپكەن. شۇ چاغدا بىر ۋالىي ناھايىتى بەك زۇلۇم قىلىپ خەلققە، ئاشۇ خەقنىڭكى مېلىنى قاقتى-سوقتى قىلىپ، ئاشۇنداق بايىپ كېتىپتۇ. شۇ چاغدا ئالىملار پەتىۋا بېرىپ، زاكاتنى ئاشۇ ۋالىيغا بەرسەڭ بولىدۇ، دەپ پەتىۋا بېرىپتۇ. نېمىشقا دېگەندە، ئا ۋالىينىڭكى ئۆزى ناھايىتى بەك باي بولسىمۇ، لېكىن ئا ئالغان، ئا قولىدىكى ما پۇلنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئەمەس، خەقنىڭكى. يەنە زاكاتنىڭ بىرسىنى. خەقنىڭكى، ئانا كەمبەغەل ئۇ دەيدۇ. ئۇ خەقنى بۇلاپ ئېلىۋالغاندىن كېيىن دەپ، مانا مۇشۇ گەپنى دەۋاتىدۇ. يەنى ھازىرمۇ بىر ئادەم بۇلاپ بايۇپتۇ، قىمار ئويناپ بايۇپتۇ، ئوغرىلىق قىلىپ بايۇپتۇ، ئاق سېتىپ بايۇپتۇ. مەسىلەن، خەقنى قويۇپتۇ. ھازىر جىققان قويۇۋاتتى دەپ ھەممە ئادەم ھەيران قېلىپ، بەك ئەقىللىق ئادەمكەن دەپ مۇنداق نېمە قىلىدۇ، نېمە قىلىپ، بۇ خاتا، بۇ ھارام. بۇ قويۇۋېتىپ تېپتۇ، مەسىلەن. ئالداپ تېپتۇ، گۆللەپ تېپتۇ دەيلى، ھەر خىل تىللار بىلەن، زاغرا تىللار بىلەن. مۇشۇنداق تېپ ئارقىلىق خەقنىڭ پۇلىنى ئاشۇ يولسىز ئاشۇنداق ئېلىۋالغان بولسا، بايىپ كەتكەن بولسا، مەيلى ئۇ ئادەم ھەر قانداق ماشىنا مىنىپ كەتسۇن، ئېگىز بىنادا ئولتۇرۇپ كەتسۇن، بۇ زاھىردا ما بەندە ئوتتۇرىسىدا باي بولغان بىلەن، لېكىن ئاللانىڭكى ئالدىدا بۇ كەمبەغەل. چۈنكى بۇ ئادەم ئەگەر زاكات بېرىمەن دېسە دەيدۇ ئالىملىرىمىز، ئاش ئادەم ئاش پۇلنى ئۆزىنىڭ ئىگىسىگە قايتۇرسۇن دەيدۇ. قايتۇرۇپ بولغاندىن كېيىن، بەرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ ساۋابنى نېمە قىلمايدۇ، نىيەت قىلمايدۇ. ساۋابنى شۇنداق نىيەت قىلغاندىن كېيىن دىندىن چىقىدۇ. چۈنكى ئا نېمە، ھارامنى ھالال دەپ ئېتىقاد قىلدى. بۇ نېمە قىلىدۇ؟ دىندىن چىقىرىدۇ. شۇڭا ئۇنداق ئادەمنىڭ زاكات بەرگۈسى كېلىپ كەتسە، ئالدى بىلەن ئاش مۈلۈكنى ئىگىسى جايىغا بېرىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئىشلەپ، تىجارەت قىلامدۇ، باشقا ئىش قىلىپ، ھالال كەسىپ بىلەن تاپقان بولسا، ئاندىن كېيىن نىساب يەتكەن، ئاندىن كېيىن بەرسۇن دەيدۇ. بۇ ئادەمگە بولغان بىرىنچى پەرز، ئاش نەرسىنى ئۆز ئىگىسىگە بېرىش. مانا، نىساب دېگەن شۇ. مانا مۇشۇنىڭغا 100% شەكىلدە ئىگە بولسا، ئاندىن كېيىن ئىگە بولغاندىن كېيىن بۇ 85 گرام قارشىلىقىدىكى پۇل. مەسىلەن، 85 گرام، ھازىر دۇنيادا ئومۇميۈزلۈك، ھازىر دۇنيانىڭ ئىقتىسادى تۇتۇۋاتقان نەرسە ئالتۇن. نەگىلا بارسا ئوخشاش. كىچىككىنە پەرق قىلسىمۇ ئوخشاش تۇرىدۇ. يەنى ھەر قانداق بىر دۆلەتتە تۇرۇۋاتقان ئادەم 85 گرام قارشىلىقىدىكى پۇل شۇنداقلا ئۇ ئادەمنىڭكى بولسا، شۇ بولغاندىن كېيىن ئۇ ئادەم رەسمىي شۇنداق توغرا ئىشلەپتۇ، تىجارەت قىلىپ ئىگە بوپتۇ. يانچۇقىدا يا بانك بىر يەردە تۇرۇپتۇ. تۇرغاندىن كېيىن ئىگە بوپتۇ. ئىگە بولدىمۇ؟ ئىگە بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ زاكاتقا، شۇ نەرسىگە، شۇ ئىگە بولۇشقا ئاماناملا يەنە بولمايدۇ. مەسىلەن، 1 يىل ئۆتكەن بولسا. ھە، ئۇنىڭغا 1 يىل بولۇش كېرەك. ما يەردە 1 يىل دېگەنلىكتىن، ما ئىسلام دىنىمىزدا ما مىلادىي يىل ھېساب ئەمەس. بىزنىڭ ئىبادىتىمىزنىڭكى ھەممىسى قەمەرىي ھىجرىي ئايغا باغلىق. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە زاكاتنى، مەسىلەن، شۇنىڭ ئۈچۈن دەيمىز، ھەر بىر مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزى مانا قەمەرىي ئاينى، ئاسماندىكى ئاينى جەزمەن بىلىش كېرەك. قايسى ئايدا تۇرۇۋاتقانلىقىنى ئېنىق بىلىش كېرەك دەيدۇ. چۈنكى بىزنىڭ ئىبادەتلىرىمىزنىڭ ھەممىسى ئاسماندىكى ئايغا، يەنى ھازىرقى ھىجرىي ئايغا باغلىق. مەسىلەن، ھەج، رامزان ۋە ئۇنىڭدىن باشقا، مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى ئاساسىي ئىبادەت مۇشۇ ئاسماندىكى ئايغا، يەنى ھىجرىي ئايغا باغلىق. يەنى بۇ يەردە شۇ نەرسىگە ئىگە بولۇشنىڭكى ئۆزى ئاسماندىكى ئايغا ھېسابىدا، مەسىلەن، ھازىر، 1400 قانچىنچى يىلى؟ 1440-يىلى. 40-يىلى شابان ئېيىنىڭكى 26-كۈنى بۈگۈن. بۈگۈنكى كۈندە بۇ ئادەمنىڭكى قولىدا ئەڭ ئاز 85 گرام ئالتۇن ياكى 85 گرام ئالتۇننى قارشى قىلىپ پۇل بوپتۇ. پۇل بولغان بولسا، كېلەر يىل شابان ئېيىنىڭكى 25ى 1 يىل توشتى. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاشۇ پۇلنىڭكى 2.5%نى بېرىش پەرز. ئۇ ئادەمنىڭ گەدىنىگە. مانا ئاشۇ 1 يىل توشقاندىن كېيىن. ئەمدى 1 يىل توشتى. بۇ ئادەمنىڭكى، مەسىلەن، ھازىر، 85 گرام قارشىغا ئالتۇن بار. شۇنداقمۇ؟ پۇلى بار ياكى. بۇ ئادەمنىڭ كېلەر يىل يەنە شابان ئايىنىڭ 25-كۈنىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن بولۇشى كېرەك. ما يىل بىلەن ما يىلنىڭ بېشىدا ئىككىسى ئوتتۇرىدا تولۇق بولۇشى كېرەك. ئەمما ئىككىسىنىڭ ئوتتۇرىدا كاملاپ كېتىپتۇ. مەسىلەن، ھازىر، 25 گرام ئالتۇننى قارشىغا، 85 گرام ئالتۇننى قارشى پۇل باركەن. 2 ئاي ئۆتۈپ كېتىپ بۇ قانچىلىك قېپتۇ؟ مەسىلەن، 15 گرام يا 40 گرام قارشى پۇل قېپتۇ. مۇنداق قېپتۇ. يەنە ئاشۇ شابان ئېيىنىڭ 25-كۈنى يەنە شۇ 85 گرام ئالتۇن پۇل شۇنداق توشقان بولسا، ما ئوتتۇرىدا كاملاپ كەتسىمۇ ھېچقانداق تەسىر قىلمايدۇ دەيدۇ. يەنە ئاشۇ زاكات بېرىدۇ. 1 يىل توشقان كۈنىگە. ھە، باشلانغان بىلەن توشقان كۈن ئوخشاش بار بولۇشى كېرەك. ئەمما ئارىلىقتا ئەگەر ئۈزۈلۈپ كېتىپ، ما يەردە بارتى بۇ پۇل، ئوتتۇرا كەلگەن قول ھېچ قالماپتۇ. قالمىغان بولسا، بۇ پۇل يەنە ماۋۇ شاباننىڭ 25 كەلگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە يەنە بۇ ئالىملىرىمىز دەيدۇ، ياق، ئەمدى ما يەردىن باشلايسىز بۇنى دەيدۇ. مەسىلەن، ما يەردىن باشلاپ شابان ئېيى تۈگىگەندىن كېيىن، مەسىلەن، زىلھىججە ياكى مۇھەررەمنىڭكى 10ى كەلگەن ۋاقتىدا پۇل ھەممىسى تۈگەپ كېتىپتۇ. شۇنداقمۇ؟ يوق. ئاندىن كېيىن مۇھەررەمدە 5-10 كۈندىن كېيىن يا مۇھەررەمنىڭكى 20سىدە يەنە موككىدە ئۇ ئادەم قولىغا ئاشۇنداق بىر پۇل كىرىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەم ئۇ پۇلنى قانداق ھېسابلايدۇ؟ شۇ مۇھەررەمنىڭكى 10ىدىن باشلاپ كېلەر يىل مۇھەررەمنىڭكى 10ىدا بېرىدۇ. ئەمدى بۇ يەردە يەنە بىر نېمە بار، بۇ مەسىلە توغرۇلۇق. كۆپىنچە كىشىلىرىمىز، زاكات بېرىدىغان كۆپىنچە كىشىلىرىمىز مۇشۇ زاكاتنىڭكى ئۆزىنى رامىزاندا بەرسەك دەپ رامىزاننى ئاساس بېرىدىغان بىر ۋاقىت قىلىپ بەكىتىدۇ. ئەمما بۇ بىر تەرەپتىن توغرا بولسىمۇ، يەنە بىر تەرەپتىن خاتا. چۈنكى زاكاتنىڭكى ئۆزى 1 يىل بولۇشى كېرەك دېگەن گەپنىڭكى ئۆزىدىن شۇ 1 يىل، شۇ 85 گرام ئۇ قارشىلىقى پۇل سىزنىڭكى قولىڭىزغا قاچان كىرگەن بولسا، رامىزاندا كىرگەن بولسا، شۇ رامىزان، كېلەر يىل رامىزاندا بېرىسىز. رامىزاندا بۇرۇن كىرگەن بولسا، رامىزاندىن بۇرۇن بېرىسىز. رامىزاندا كېيىن كىرگەن بولسا، يەنە 1 يىل شۇ رامىزاندىن كېيىنكى ئايغا ئۇ قارىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىر تەرەپتىن ئەمدى رامىزان ئېيى بەك بەرىكەتلىك، ئۇلۇغ، بىر ئىبادەت قىلغان ئادەم نەچچە ھەسسە ئىبادەت بولغاندىن كېيىن شۇ ئېتىبارى بىلەن جىق ئادەملەر مۇشۇ تەرەپتىن، يەنى ناھايىتى ئاددىي قاراپ، بىر ئىككى ئاي يا ئېگىز پەس قىلىۋېتىپ، ئاشۇنداق قىلىۋاتىدىغان ئىش بار. ئەمما بۇ ئىبادەتنىڭكى ئۆزىنى ئۇنداق سەل قاراپ، ئۇنداق ئاددىي قاراشقا بولمايدۇ ئەمدى. ئەگەر بىر ئادەمنىڭكى، مەسىلەن، زاكىتىنىڭكى ئۆزى قانداق بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، شابان ئېيىنىڭكى بېشى بولغان رەجەب ئېيىدا ئۇ ئادەمنىڭكى قولىدا 85 گرام ئالتۇن باركەن، پۇل باركەن. ئەمدى بۇ ئادەم قوپۇپ، مەن رامزاندا بەردىم دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما 2 ئاي نېمە بولۇپ كېتىدۇ؟ يەنە كېلەر يىل يەنە ماۋۇ رامزاندا بېرىمەن بۇنى دېسە، ما 2 ئاينىڭكى پۇلىنى بەرمىگەن بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە سەككىز ئورۇندىكى كىشىنىڭ ھەققى قېلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ناھايىتى مۆھلەت توشقان ھامان بېرىش ئەڭ مۇھىم دېسە. ھە. شۇنىڭ ۋاقىتتا شۇڭا ئاشۇ ۋاقىتنى، بولۇپمۇ پۇلنىڭكى قاچان كىرگەنلىكىنى ئېنىق بىلىپ، ئەڭ تۆۋەن 85 گرام قارشىلىق پۇل بولۇشى كېرەك. ئۇنىڭكى شۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن. بۇ 85 گرام ئالتۇنىمۇ يوق ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن. ئەمما ئولتۇرۇۋاتقان ئۆيى، پالان پۇللۇق ئۆي بار، ماشىنىسى، بۇلارچۇ؟ ئەمدى ئۇنداق، بۇنىڭدا ئەمدى، يەنى پۇلنى دېدۇقما؟ پۇلنى دېگەندىكى بۇ يەردە 85 گرام ئالتۇننىڭ قارشىلىقىدا ئاشۇنداق ئىگە بوپتۇ، 1 يىل توشۇپتىما؟ 1 يىل توشقاندىكى بۇ پۇلنىڭكى ئۆزى شۇ ئادەمنىڭكى ھاجىتى ئەسلى دەيدۇ، مۇنداق تەرىپ قىلىمىز يەنى. ھاجىتى، يەنى ئۆزىنىڭكى ئىنسانلىق بىر بولمىسا قىلمىسا بولمايدىغان بىر ئىشلىرى بار. يېيىش، ئىچىش، تۇرالغۇ جاي. مانا مۇشۇ نەرسىدىن ئېشىپ تېشىپ قالغان ھالەتتە، ئاشۇنداق 85 گرامنىڭ قارشىلىقىدا بىر پۇل بولسا، ئاندىكى ئۇ ئادەمگە زاكات كېلىدۇ. بۇنىڭغا ئەمدى ھاجىتى ئەسلى زادى تۈگىمەيدۇ ئادەمنىڭ ھاجىتى، شۇنداقمۇ ئەمدى؟ ئىنساننىڭ ئاساسىي ئېھتىياجلىرى. ھە، ئېھتىياجى بار. ئۇ ئېھتىياج قاۋۇ؟ يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي. جاي. مۇشۇنىڭدىن ئېشىپ قالغان ھالەت. ھەم بۇ ئېھتىياج ھەر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ سىنىپ تەبىقىسىگە قاراپ بولىدۇ. مەسىلەن، دېھقانلارنىڭكى تۇرمۇشى دېھقانغا لايىق بولىدۇ. تىجارەتچىلەرنىڭ تىجارەتچىگە لايىق بولىدۇ. چوڭ ئىش ئادىمىنىڭكى چوڭ ئىش ئادىمىگە لايىق بولىدۇ. ئۇنداق بولغاندا شۇ ئېھتىياج، مەسىلەن، مانا دەيلى، دېھقاننىڭ ئېھتىياجى نېمە؟ دېھقاننىڭكى ئېھتىياجى يەر ھايدايدىغان سوقا بىلەن بىر دانە كالا، بىر دانە ھارۋا. مەسىلەن، بۇ ئەسلى ئېھتىياج. بۇنىڭدىن ئېشىپ قېلىپ قالسا، ئاندىن بولىدۇ. تىجارەتچىلەرنىڭچۇ، مەسىلەن، زاۋۇتنىڭكى، زاۋۇت ئىشلەتكەن ئادەمنىڭكىگە نىسبەتەن، بۇ ئادەمگە نىسبەتەن نېمە لازىم؟ شۇ زاۋۇتنىڭ ئۆزى لازىم. ئۆزى ئېھتىياج، ئاش قىلىپ پۇل تاپىمەن دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇندىن ئېشىپ قالغان، يەنى يۆتكەلمەيدىغان ئاشۇ زاۋۇتنىڭكى ئەسلىھەلىرى، مۇشۇ جوزا بەندىڭ، تېلېۋىزور، مەسىلەن، كومپيۇتېر، ھەممىسى بار. بۇنى چىقىرىۋېتىپ، ئانا بۇنى چىقىرىۋېتىپ، ئاندىن كېيىن ئۇنى ھېسابلايدۇ ئۇنى. ئالغان پايدىنى. ھە، ئاندىن كېيىن ئالغان پايدىنىڭكى ئاشۇ نىسابقا يېتىپ قالغان بولسا، 2.5% ئۇ چاغدا ئۇنى بېرىدۇ ئەمدى. مىسال، نورمال تىجارەتچى بولغان بولسا، مەسىلەن، ماشىنىنى ئىشلىتىش ئارقىلىق تىجارەت قىلىدىغان شىركەتكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ماشىنىنى بىز ھېسابلايمىز دېمەيمىز. چۈنكى ئا شىركەت ماشىنىنى ئىشلىتىپ، مىنىپ يۈرۈپ پۇل تاپىدىغان ئىش ئەمدى. ئانداق بولغاندا بۇنى ئۇنىڭغا كىرگۈزمەيدۇ. ئۇ ئەسلى ھاجەت دەپ قارىلىدۇ. ئەمما ئۇنى قىلمايدىغان ئادەمگە ماشىنا بىكار قىلىپ قويسا، ئەگەر ئۇ ھاجىتىدىن ئېشىپ قالدى-دە، ئەمدى ئېشىپ قالغاندا بىكار نېمە بولىدۇ؟ ئۇ باشقا ئەمدى. شۇڭا ئاشۇ ھاجىتى ئەسلى دېگەن نەرسە بار، شۇ ھاجىتى مۇھىم بولغان ھاجەتلەر بار. شۇنىڭدىن ئېشىپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئاندىن كېيىن 1 يىل بولسا، ئۇنىڭغا رەسمىي بىر ھالال يولى بىلەن تاپقان بىر پۇل بولۇپ، مۇشۇ مىقدارغا يەتكەن بولسا، شۇنىڭدىن باشلاپ، 85 گرام ئالتۇندىن باشلاپلا، ئاندىن كېيىن قارشى پۇلنى باشلاپ، 2.5% زاكاتىنى بېرىدۇ. مەسىلەن، 100 مىڭ لىراسى بولسا قانچە بېرىدۇ؟ 2500 TL. ناھايىتى ئاز بىر پۇل، 1 يىلدا بىر بېرىدۇ-دە. خوش. ئۇ ھەر ئايدا بەرمەيدۇ، ئىسلام دىنىنىڭ ما بەندىلەرگە بولغان كەڭرىچىلىك قىلىشى شۇ. ناھايىتى بىر زىل بىر نۇقتا بار. بەزى مەن شۇنى ئاڭلىدىمچۇ بۇ مەسىلىدە. ناھايىتى پۇلى جىق بايلار، مەسىلەن، ئۇ پۇلنى ئاشۇ يانچۇقىدا ياكى بانكىسىدا ساقلىسا، ھەر يىل كەلگەندىن كېيىن ئۇنىڭ بىر پاتمان ئايرىيدىغان بولدى دەپ بار. پۇل جىق بولغاندىن كېيىن ئايرىلىدىغان نەرسىمۇ جىق تۇيۇلۇپ كېتىدۇ-دە بۇلارغا ئەمدى. قانداق قىلىدىكەن دېسە، بۇ ئاشۇ ئۆزىنىڭ ئولتۇرۇۋاتقان ئۆيىگە، ماشىنىسىغا زاكات كەلمەيدىغۇ، ئەمدى ئىشلىتىۋاتقان نەرسە بولغاندىن كېيىن. ئۇنىڭغا پۇلنى، مەسىلەن، تىجارەتكە ئىشلىتىپ ياكى بىر بىنا دېگەندەك يەرنى ئېلىپ، ئۇنى نەچچە ئونلىغان ئادەمگە ئىجارىگە بېرىپ، پۇلنى، مەسىلەن، پۇلنىڭ ئومۇمىي نەرسىسىدىن زاكات بەرسە، بىر پاتمان پۇل بەرگەندىن كېيىن، ئۆي ئېلىۋېتىپ، ئونلىغان يەردىن، ئۇ يەردىن كىراغا بېرىپ ئۇنى، كىراغا، توپلام كىرا قىلسا 1 يىلدا ئازراقلا بىر پۇل چىقىدۇ. شۇ يىغقان كىرا تۆلىتىپ، يىغقان پۇلدىن زاكات بېرىدىغانلار. بۇنداق ئىشلەتكەنلەرگە قانداق شەكىلدە قىلىدۇ؟ ئاشۇ پۈتۈن ئۆينىڭ پۇلىسىمۇ ھېسابلاپ بېرەمدۇ، زاكاتنى قانداق بېرىدۇ؟ ئەمدى بۇ بىر ئىختىلاپىي بولغان بىر مەسىلىغۇ. بۇ ما مەسىلىنىڭ ئۆزىدە ما بىر نېمە بار، ئۇنىڭدىن كېيىن، يەنى زاكات بېرىلىدىغان مال دېگەننىڭكى ئۈستىدە كەلسەك، بۇنى بىر قەدەر ئاندىكى تەپسىلىيرەك ئۇققىلى بولامدىكى چۈشەندۈرگىلى بولىدۇ دەپ چۈشىنىمەن. ئەمدى نېمىشقا دېگەندە، ئەگەر ئانىغا ئۆتۈپ كەتسەك، ئۇ توغرا، زاكات بېرىلىدىغان مالنىڭ قاتارىغا كىرىدۇ ئەمدى. ئەگەر تېخىمۇ بەك تەپسىلىي توختىلىمىز دېسەك، يەنە بىر قېتىم پروگراممىدا قىلساق ھەم بولىدۇ، ئەگەر ئۇزۇن ۋاقىت كېتىدىغان ئىش بولۇپ قالسا. ئۇنى ئاشتاق، مېنىڭچە ئاشتاق قىلىش كېرەك. ھازىر ئەمدى مانىدا ئومۇميۈزلۈك بىر قاتار نېمە قىلىۋېتىپ، مانا، ئۇ ئادەمگە شۇ ھاجىتى ئەسلىدىن ئاشقان بولسا، ئۇ ئادەمگە شۇ ھېلىقى رەسمىي ئىگە بولغان بولسا دېدۇق يا، ئىگە بولغاندىن كېيىن ئەمدى شۇ، مەسىلەن، بىر ئادەمنىڭكى ئۇ ئادەمدە پۇل باركەن. بۇ پۇل بۇ ئادەمنىڭ ئەمەس. مەسىلەن، 100 مىڭ كوي بىر ئادەم قەرز بېرىپ تۇرۇپتىكەن، بۇ ئادەمنىڭ قولىدا بار. لېكىن ئا ئادەم ئا پۇلغا يۈزدە يۈز ئىگە بولالمايدۇ. ئۇ ئادەم ما پۇلغا نېمە بەرمەيدۇ؟ زاكات بەرمەيدۇ. ئا قەرز بېرىپ تۇرغان ئادەم ئۆزى بېرىدۇ ئۇنى. ئۆزى قەرز بېرىپ تۇرغان ئادەم ئۆزى بىلىدۇ. مەن قەرزنى قايتۇرۇپ بەرگەندىن كېيىن بېرەمدۇ يا ياق، بەرمىسەم؟ مەن ئۆزۈم ئىختىيارىي قەرز بېرىپ تۇرغاندىن كېيىن قاچانلىق بەردى، نېمە دەپ بەردى، قاچانلىق بېرىسەن دەپ بەردى. ئۇ پۇل زادى قاچانلىق ئۆزىنىڭ ئادەمگە بولغاندىن كېيىن، ۋاقتىدا تۇتۇپ ئالالايدۇ ئەمدى. بۇ قەرزنىڭكى ئۆزىدە، ئەگەر ئاش قەرزدارنىڭ ئۆزى مەن ئىقرار قىلىمەن، بېرىمەن دەپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە بېرىدۇ. ئەمما ئۇ قەرزدارنىڭ ئۆزى ئىنكار قىلىۋېتىپتۇ، تېنىۋېتىپتۇ. ئۇنىڭغا يا ھۆججەت يوق، يا پاكىت يوق، يا شاھىت يوق، ئاشتاق بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە يا ئۇ ئادەم ئىپلاس يېتىپتۇ، مەسىلەن. ۋەيران بوپتۇ. ھە، ئىپلاس يېتىپ، ئۇ ئادەم رەسمىي ۋەيران بولغان بولسا، ئۇ چاغدا ۋەيران بولۇشنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدا، يەنى قازى رەسمىي تەكشۈرۈپ بەكىتىدۇ. ئۇ بىر ئادەم، ۋاي، ۋاي، زىيان تارتىپ كېتىپتۇ دەيدىغان، ھازىر ئىسلام دۆلىتىمىز بولمىغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز خەقنىڭ ئاغزىغا قاراپ ماقۇل دەيمىز ئەمدى. ئۇ مەھكىمە رەسمىي تەكشۈرۈپ ئۇنى، راست بۇ ئىپلاس ئەتتىمۇ، قانداق قىلدى دەپ تەكشۈرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىپلاس دەپ ھۆكۈم قىلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن ئۇ قولى ئادەم قولىدا مال بولمايدۇ. ئۇ چاغدا ئۇ ئادەم بەرمىسىمۇ بولىدىغان گەپ ئەمدى ئۇ. بۇ ئاشۇ قەرزدارنىڭكى مەسىلىسى ئەڭ بىر نېمە مەسىلە. شۇ قەرزدىن ئېشىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بېرىدۇ. مەسىلەن، بىر ئادەمنىڭكى، مەسىلەن، 200 مىڭ كوي پۇلى بار ھازىر قولىدا. ئەمما بۇ ئادەمنىڭكى ئىككىنچى بىر ئادەمگە 120 مىڭ كوي دەيلى، بېرىشى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم 80 مىڭ كويغا بېرىش ۋاجىپ بولىدۇ. چۈنكى 120 كوي بۇ ئادەم ئايلاندۇرۇپ قاچسىمۇ، بۇ ئادەمنىڭكى رەسمىي يۈزدە يۈز پۇل ئەمەس. بۇ پۇلنىڭ ئىگىسى كىم ئۇ؟ قەرز پۇل يەپ تۇرغان ئادەم. يەنى ئۇ 80 مىڭ كوي پۇل بېرىپ تۇرغان ئادەم مۇشۇ 120 مىڭ سوم ئۈچۈن ھەر يىلى زاكىتىنى بېرىۋېرەمدۇ؟ ھە، ئادەم بېرىۋېرىدۇ. بۇ ئادەمدىن پۇلنى تاپشۇرۇپ ئالمىغان بولسىمۇ؟ بۇ ئادەم نېمە دەپ بەردى زاكات پۇلنى ما ئادەمگە؟ قەرز بېرىپ تۇردى. قەرز بېرىپ تۇرۇش نېمە ئۈچۈن؟ مەن ساۋاب ئالىمەن دەپ بولغاندىن كېيىن بۇ بەرسە تېخى ياخشى. يا، بولمايدۇ. چۈنكى ئۇ پۇل ما ئادەم ئەمەس. مۇمكىن 5 يىلدىن كېيىن، مەسىلەن، مەن ئىپلاس بولدۇم دەپ بەرمەسلىكى مۇمكىن. يا، ئۇ باشقا، ئەمما بەرگەن ئادەمنىڭ ئۆزىگە نىيىتىگە باغلىق. ئا ئادەم نىيەت قىلىپ، ما ئادەم پۇل تېپىپ بارسۇن دەپ خەير ئېھسان قىلىپ، بۇ ئادەم بايىۋالسۇن، مەن شۇ ئارقىلىق ما ئادەمدىن پۇلنى بېرىپ تۇرۇش ئارقىلىق مەن ساۋاب ئالىمەن دېمەكچى. ساۋابنى ئاللادىن ئالىدۇ. نىيىتى شۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم قوپۇپ، ئۆزى ھازىر مەن بەرمەيمەن دېسىمۇ ئۆزىنىڭ ئىشى، پۇلۇمنى ئەكە دەپ ياندۇرۇۋالسىمۇ ئۆزىنىڭ ئىشى بولىدۇ. بۇ ئادەم مۇنداق قىلىپ قويدى، مەسىلەن، بوپتۇ، ئىشلىتىپ پايدا بارسا، بايىۋالسىلا، پۇل تېپىپ بارسىلا دەپ، ئۇنداق بولغاندىكىن ما پۇلنىڭكى ئۆزى ئا ئادەمنىڭ بولىدۇ، ما ئىشلەتكەن يەنى قەرز ئېلىپ تۇرغان ئادەمنىڭكى ئەمەس، بۇ بەرمەيدۇ ئۇ زاكاتنىڭكى پۇلىنى. ئاش قەرز بېرىپ تۇرغان ئادەم بېرىدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭكى ئۇ يەردە دېگەندەك، بۇ ئادەمنىڭكى قولىدا تېنىۋېپتۇ ما قەرز ئالغان ئادەم. ياقا، پۇل يوق مېنىڭكى، ماڭا ئىشىڭنى قىل دەپ دېۋالغان بولسا، ئۇنىڭغا، ئەنە بۇ ئادەم مېنى بېرىمەن، ئەتە بېرىمەن دەپ، بېرىمەن دەپتۇ. بېرىمەن دېسە، زاكات بېرىۋېرىدۇ بۇ ئادەم. پۇلنىڭ ئىگىسى. بېرىمەن دەپتۇ، ئەنە دەپ كېچىكتۈرۈپتۇ. ئىسلام دىنىمىزدا بىر ئادەم قەرز بولۇپ قالسا، ئاپىرىپلا تۇتۇپلا نېمە قىلىش ئەمەس. قۇرئانى كەرىمدە ئايەت دەيدۇ. ئايەت بار بۇ توغرۇلۇق. ۋە ئىن كانە دېگەن ئايەتتە ئەگەر كەمبەغەل بولسا، فەنەزىرەتۇن ئىلە مەيسەرە. بۇ ئادەمنىڭكى باي بولغان قەدەر تەخىر قىلىڭلار دەيدۇ. ئاشتاق قىلىمىز. بېرىپ تۇرغاندىن كېيىن، بېرىمەن دېگەندىن كېيىن، ئۇ ئادەم بار دېگەن گەپ، ئۇ ئادەم بېرىۋېرىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئەمما ئانى تېنىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا گۇۋاھچىسى يوق، يا ھۆججىتى يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بىرسى يا ئىپلاس ئەتمىگەن بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ زاكاتنى، يەنى ئاشۇ پۇل بېرىپ تۇرغان ئادەم بېرىدۇ، ما ئىشلەتكەن ئادەم بەرمەيدۇ ئۇنىڭدا. بۇ قەرز نېمىسى مېنى مۇشۇ بولىدۇ. بەزى تا ئاشۇ قەرز بولۇپ قالغۇچە، ئاشۇ تا قەرزنى قايتۇرۇپ بەرگەندە، ئۆتكەن يىللارنىڭكىنى بىراقلام قولىغا تاپشۇرۇپ ئالغاندىن كېيىن بېرىدۇ دەيدىغان نەرسىنىڭ سۆزىنىڭكى ئۇ مۇنداق. جىق ئاساسى يوقمۇ؟ ئۇ مەسىلە مۇنداق. مەسىلەن، ئا ئادەم قەرزدار، قەرز بولۇپ قالغان ئادەم تېنىۋېپتۇ. مەسىلەن، تېنىۋېپتۇ يا 2 يىل يا 3 يىل تېنىۋېپتىما؟ تېنىۋالغاندىكىن 3-4 يىلدىكى ئىنساپ كېلىپ، بۇ راست پۇل بارتى دەپ بۇ ئىقرار قىلغان بولسا، مانا ئاشۇ، مەسىلەن، قازى ئۇنى ھۆكۈم قىلاي دېسە، پاكىت يوق يا نېمە يوق، ئانداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم تېنىۋالغان بولسا، يوق بولغان بولدى ئەمدى. شۇنداقمۇ؟ يوق بولغان بولدى. ئۇ ئادەم، ئا ئادەمنىڭكى ئەمدى پۇل يوق بولغان بولدى. ئۇنىڭغا بەرمەيدۇ. ئەمدى بۇ ئادەم قەرزدار قوپۇپ، 1-2 يىلدىكى ئىنساپقا كېلىپ، ۋاي، مۇشۇ ئادەمنى قەرز ئېلىۋاتىمەن، پۇلنى بېرىۋاتاي دەپ بەرگەن بولسا، مانا بەرگەن بولسا، شۇنىڭدىن كېيىن ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بەزى ئالىملار ئاشۇ بەرمىگەن يىلدىن تارتىپ ھەممىنى بېرىش كېرەك دەيدۇ. بەزىلەر ياق، بەرمەيدۇ. چۈنكى قەرز بېرىپ تۇرغان ئادەم 2-3 يىلغىچە بولغان پۇلنى ئادەم ئىنكار قىلىپ ئالالمىدى. ئۇ ئادەمنىڭ ئىلكىدىن، مۈلكىدىن چۈشۈپ كەتتى. مۈلكىدىن چۈشۈپ كەتكەن بولغاندىن كېيىن ئۇ ئۆتۈپ كەتكەن ئۇ يىلنىڭكى زاكىتىنى بەرمەيدۇ دەيدۇ. يەنى بىزمۇ ئاساسەن ئۇنىڭكى زاكىتىنى بەرمەيدۇ دەيمىز. ئۇ، مانا، ئىزمار دېگەن شۇ مەخپىي بىر يەر يوشۇرۇپ قالغان، ئۇنتۇلۇپ قالغان دەيدۇ. مەسىلەن، ئۇنتۇلۇپ قالغان بىر، مەسىلەن، بىر ئادەمنىڭكى بىر يەردە بىر ئالتۇن كۈمۈش باركەن، بىر يەر كۆمۈپ قويۇپتۇ. ئۆيىنى بىر يەر قويۇپ قويۇپتۇ دەپ، تاپالماپتۇ. تاپالمىغان بولسا مۇنۇ دەيدۇ. شۇ قويۇپ قويغان ئاشۇ ئالتۇن كۈمۈشنى نە قويدى؟ ئەگەر بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭ ھويلىسىنىڭ دائىرىسىنىڭ ئىچىدە قويۇپ قويۇپ تاپالمىغان بولسا بېرىدۇ دەيدۇ. چۈنكى ئا ئادەمنىڭ ئۆزىنىڭ ھويلىسىنىڭ دائىرىسى ئۆزىنىڭ بولغاندىكىن ئايەردە ئاختۇرۇپ يۈرۈپ تېپىش كېرەك دەيدۇ. ئەمما بۇ پۇلنىڭ ئۆزىنىڭ ھويلىسى دائىرىسى ئەمەس، ما يەردە بىر يەر قويۇپ قويغان بولسا، نەدە قويغان ئۇقمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى بەرمەيدۇ. چۈنكى ما مۈلۈك ئا ئادەمنىڭ ئەمەس بولغاندىكىن ۋاقتىدا ئۇنى ئاختۇرۇپ قىلالمايدۇ، چىقىدۇ دەپ مۇنداق بىر كۆز قارايدۇ. شۇڭا مۇشۇ مەسىلىنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئىسلام ھاكىمىيەتنىڭ گېپى ئەمدى، بىر ئادەمنىڭكى مۇنى مۇسادىرە قىلىپ كەتكەن بولسا مالىنى، مۇسادىرە قىلىپ تارتىۋەپتۇ، ئوغرىلىۋەپتۇ ياكى ئوتتا كۆيۈپ كېتىپتۇ دەپ مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا ئۇنداق پۇلنىڭكى ئۆزىگە ئۇ ئادەم ئىگە بولالمىغاندىكىن، ئۇنىڭغا زاكات بېرىش ۋاجىپ ئەمەس دەپ مۇنداق دەپ قارايدۇ. خوش، ئەمدى بىز مۇشۇ زاكاتنىڭكى پەرز قىلىنىشىدىكى، يولغا قويۇلۇشىدىكى ھېكمەت توغرىسىدا گەپ قىلىش توغرا كەلسە. ئەمدى زاكاتنى يولغا قويۇشتىكى ئاساسىي، يەنى سەۋەب، ھېكمەت بۇ نېمە دېسە، ئاللا تائالا ئەسلىدە ئىنسانلارنى تۇغۇلغان ۋاقتىدىكى ئۆزىدە ھەممىنى ئوخشاش قىلىپ يارىتىپ، مانا بۇ يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ كىچىك پلانېتلارنىڭكى ئۆزىنى ئىنسانلارغا پۈتۈن مەنپەئەت قىلىپ ھۇزۇرلانسۇن دەپ يارىتىپ بەردى. خوش. بۇ يەردە ھەم تۇغۇلغاندا ۋاقتى شۇ، ھەممىسى ئوخشاش تۇغۇلىدۇ. بۇ ئادەم ئەمدى ما يەر شارىدىن ئىبارەت بولغان ما نەرسىنىڭكى ئۆزىنى ھەممە ئادەم ئوخشاش پايدىلانسۇن دېدى. بۇ توغرۇلۇق ھەم ئايەت بار. هو الذي جعل لكم ما في الأرض جميعا. خوش. ئاندىن ئۇنىڭ يەر شارىدىكى ئاشۇ نەرسىنىڭكى ھەممىنى ھەر بىر ئىنساننىڭ مەنپەئەت ئېلىشى ئۈچۈن ئاللا ياراتتى دەيدۇ ئەمدى. ياراتتى دېگەن بولغاندىكىن، شۇ جەرياندا مەلۇم بىر سەۋەب ياكى ھېكمەتنىڭكى سەۋەبىدىن بەزى ئادەملەر شۇ تۇغۇلۇپ بىر مەزگىلدە بايىپ كېتىدىغان، يەنە بەزى ئادەملەر ئۇنى بايىۋالالماي كەمبەغەل بولۇپ ئاشۇنداق ئۆتىدىغان ئاشۇنداق بىر ئىشچۇ بار. ئانداق بولغاندىكىن، ئاللا تائالا مانا باي بولدى دېگەن گەپ، ھەممە نەرسە بولىدۇ، ھۇزۇر ھالاۋەت، ھەممىدە پايدا ئالىدۇ دېگەن گەپ. ما ئادەمگە قارىتا ئاندىكى كەمبەغەل ئادەمگە نىسبەتەن ما نەرسىدىن ھۇزۇر ھالاۋەتچۇ ئالالمايدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا نىسبەتەن شۇ ئاللا تائالا بۇ يەردە زاكاتتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى پەرز قىلىش ئارقىلىق ما يەردە قول ئىلكىدە يوق بولغان كىشىلەرگىمۇ ئۇنىڭغا يەتكۈزۈپ، ئۇمۇ بىر يەر شارىنىڭكى ئۈستىدە ئىنساندەك ياشاش ئۈچۈن ۋە ئۇلىمۇ قالغان بايلار مەنپەئەت ئېلىپ ھۇزۇر ھالاۋەت ئالغاندەك، پايدىلانغاندەك ئاشۇنداق نەرسىلەردىن ساياھەت قىلامدۇ، بارامدۇ، ئۇ يەر قىلامدۇ، بۇنى قىلامدۇ، ئاشۇنداق قىلسۇن دېگەن ما مەقسەتتە بۇنى پەرزچۇ قىلغان. مانا شۇنىڭ ئۈچۈن شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە مانا نېمە دەيدۇ؟ تۇخەزۇ مىن ئەغنىيائىھىم ۋە تۇرەددۇ ئىلا فۇقارائىھىم. مانا زاكاتنى ئۇلارنىڭكى بايلىرىدىن ئېلىنىپ، كەمبەغەللىرىگىچۇ بېرىلىدۇ دەيدۇ. يەنى دېمەك، ئاساسەن شۇ زاكات بېرىش، زاكات ئېلىشقا لايىق بولۇپ قالغان ئىنسان بىر ئىنسان بولغاندىكىن ئۇنىڭغا ئوخشاش، ئۇلىمۇ شۇ زاكاتنى ئېلىش ئارقىلىق ئۇلىمۇ ئىنساندەك ياشاپ، ئۇچا كۆڭۈل سۇنۇپ، ئۇنداق قىلمىسۇن دېگەن ئاساستا، بۇ زاكاتنىچۇ بۇنداقچۇ پەرز قىلغان. ئۇنىڭدىن باشقا مۆمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن قانداقكى مۆمىن ئۆزى نېمىنى ياخشى كۆرسە، قالغان بۇرادىرىمۇ ياخشى كۆرۈشى كېرەك. ئاندىن ئۇنى بۇ ئادەم مۇشۇنداق ياخشى كۆرۈپتۇ، ئوبدان كىيىنىپ، ئوبدان ئۆيدە، ئوبدان ماشىنىدا ۋە ھاكازا قىلىشنى ياخشى كۆرۈپتۇ. ئانداق بولغاندا، بۇرادىرىمۇ نېمە، ئۇنىمۇ ياخشى كۆرۈشى كېرەك. يەنى بۇنىڭدا ناھايىتى ھېكمەت، ناھايىتى بەك جىق ئەمدى. يەنە بىرسى ئاندىكى بۇ بىزدىكى زاكات ئىسلام دىنىمىزدا مۇشۇ ئىجتىمائىي، مۇشۇ جەمئىيەتتىكى، يەنى ياردەمنىڭكى ئاساسىي نېمىسى ئۇ، مەنبەسى. يەنى بۇ ئاساسەن نېمىنى ئاساس مەقسەت قىلىدۇ؟ ئىنسانلار جەمئىيىتىدىكى مۇشۇ نامراتلىقنى، كەمبەغەللىكنى يوقىتىشنى ئاساس قىلىدۇ. يەنى ھەممە ئادەم ئاساس نامراتلىق، بۇ كەمبەغەللىك ئاساس بولمايدىغان نەرسە. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندە كۇپۇرغا يېقىن. نامرات بولغاندىن كېيىن، كەمبەغەل بولغاندىن كېيىن، قىلالمىغاندىن كېيىن بۇ كەمبەغەللىك، نامراتلىق ھەر ئىشنى قىلغۇزىدۇ. چۈنكى ماددىي دۇنيادا ياشاۋاتقان بولغاندىن كېيىن، قاراپ باقسا كۆزى كۆرگەن نەرسە، بايلار كېتىپ قالغان، ھەممە ئىشنى قىلىۋاتقان، بىچارە كەمبەغەللەر ئۇ يەردە ئىچى ئېچىشىپ، ھەسەت قىلىپ، ھەر خىل ئىشلارنى شۇ قىلىپ قالىدۇ. تامام قىلىپ قالىدۇ. شۇنداق بولغاندىن كېيىن ئەمدى ئاشۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ يەردە نېمە چىقىدۇ؟ ئۇ يەردە خاتالىق كېلىپ چىقىدۇ. شۇڭا ئايەدە ئىنسانلارمۇ مۇشۇنى بېرىش ئارقىلىق بۇنىمۇ ئانىدىن ھۇزۇر ھالاۋەت ئالسۇن، قېرىندىشى بولغاندىن كېيىن دەپ، شۇڭا بۇ يەردە زاكاتنى مانا ئاساسىي جەھەتتىن ئۇ يەردە پەرز قىلىشنىڭكى سەۋەبى، ھېكمەتلىرىدىن ناھايىتى جىق ئەمدى ھېكمەت نېمىسى مانا بۇ ئەمدى. ئۇ چاغدا ئەگەر ئۇنداق قىلمىغان بولسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئۇ بايلارمۇ تىنچ-ئامان ياشىيالمايدۇ. ئۇ كەمبەغەللەر نېمە، نۇرغۇن جىنايەتلەرمۇ كەپ چىقىدۇ، كەمبەغەللەر شۇ بەرمىگەندىن كېيىن، ئامال يوق، بەزى شۇ بۇلاڭچىلىق، ئوغرىلىق ئىشلارنىڭ كەپ چىقىشى بولايدۇ. جەمئىيەتتىكى بەرمىگەندىن كېيىن، ئۇندىن كېيىن بۇلايدۇ، ئۆلتۈرىدۇ، ئېلىپ قاچىدۇ، ئوغرىلايدۇ ئەمدى. مانا بۇنداق ئىشنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن شۇڭا ئىسلام دىنىمىز، سىز باي بولغان بولسىڭىز، سىزنىڭ باي بولۇشىنىڭ ئۆلچىمى بار ئەڭ تۆۋەن. ئۇ قاۋۇ بىر ئادەمنىڭ ئىسلام دىنىدا باي بولۇشىنىڭ ئۆلچىمى، مەيلى ئۆرپ-ئادەت قانداق دېيىشتىن قەتئىينەزەر، ئىسلام دىنىدا بىر ئادەمنىڭكى باي بولۇشىنىڭكى ئۆلچەم نىساب. ئۇ نىساب قاۋۇ؟ يەنى 85 گرام قارشىلىقىدا ئالتۇنى بار، 85 گرام قارشىلىقىدا ئالتۇن قارشى پۇل بار ئادەم ئىسلام دىنىمىزدا باي دەپ ھېسابلىنىدۇ. يەنى ھازىر سەن 25 مىڭ ئەتراپىدا پۇل. يەنى 3,5 مىڭ دوللار، 4 مىڭ دوللار شۇ ئارىلىقتا. مۇشتاق، يەنى 40 نەچچە دوللارغۇ 1 گرام ئالتۇن ھازىر. مانا مۇشۇ ئالتۇن بار ئادەمنىڭكى ئۆزى 85 گرام ئالتۇن ۋە ئۇنىڭ قارشىلىقىدا پۇل بار ئادەمنىڭكى ئۆزى باي دەپ ھېسابلىنىدۇ. 85 گرام ئالتۇن بولسىغۇ ئەسلى باي. ئالتۇن بولماي، شۇ پۇل، ئالتۇننىڭ قارشىلىقىدا پۇل بار ئادەمنىڭ ئۆزى بىر يىلغا شۇنداق يەتكەن ھامان باي دەپ ھېسابلىنىپ، بۇ ئادەمنىڭكى زاكات ئېلىشقا قەتئىي بولمايدۇ. بۇ ئادەم زاكاتنى بېرىشى كېرەك. بايلىقنىڭ ئۆلچىمى نېمە ئىسلام دىنىمىزدا بۇ. شۇنىڭدەك تىجارەتچىلەر ۋە مۇشۇنداق ئادەملەر بولسا، ئىشلەمچى ۋە ئىشلىك قىلىدىغان، ئۇ چاغنىڭ بۇ پۇل مالدا بۇ. ئەمما چارۋىچى بولسىچۇ؟ مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى بەش دانە تۆگىسى باركەن. بىر ئادەمنىڭ بەش دانە تۆگىسى بولسا، مانا بۇ چارۋىچىلارنىڭكى ئىچىدىكى شۇ تۆگە باققان ئادەم باي دەپ ھېسابلىنىدۇ. ئۇ چاغدا بىر قوي كېتىدۇ. قوي بولسىچۇ؟ قوي بولسا بىر ئادەمنىڭكى 60 دانە، 40، 60 دانە ئەڭ تۆۋەن. مانا مۇشۇنداق قوي بولسا، قايسى تۈردىكى ماللارغا زاكات كېلىدۇ دېگەن تېمىغا كىرىپ كەتتىلا ھازىر. ھە، شۇ مالنىڭ قايسى ئۈستىگە كەلدۇق. يەنى ھازىر مانا بايلىقنىڭ ئۈستىدە دەۋاتىمىز. خوش. قانداق ئادەم باي بولىدۇ؟ يەنى بىر ئادەمنىڭ 60 دانە قوي يا 40 دانە كالىسى، 30، 40 دانە كالىسى نىسابقا يەتتى دېگەن گەپ، بۇ ئادەم زاكات بېرىدۇ دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇ نىسابقا يەتكەن ئادەم ئىسلام دىنىمىز باي دەپ ھېسابلىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر ئادەمنىڭ، مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، 20 نەچچە مىڭ تېلى مايانىڭ پۇلىدا، يەنى 3,5 مىڭ بىلەن 4 مىڭ دوللار پۇل بار ئادەمنىڭ ئۆزى ئىسلام دىنىمىز باي، ئۇ ئادەمنىڭكى زاكاتنى ئېلىشى بولمايدۇ، زاكات بېرىش ۋاجىپ بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم مۇشۇنداق زاكاتنى ئاشۇ تۇرۇقلۇغان ئۇ ئادەم ئېلىپ قالسا، ئۇ كىشىنىڭ ھەققىنى ئالغان بولىدۇ. شۇ ئادەمنىڭكى 85 گرام قارشىلىق پۇل بار تۇرۇپ، ئۇ ئادەم بەرمىگەن بولسا، مەن كەمبەغەلتىم، ئۆيۈم يوق، ۋە ھاكازا دەپ، ئۇ ئۆي بولسا ئېلىڭ. تامام، ئېھتىياج بولمىغان، ئېھتىياج چۈشمەپتۇ. ئېھتىياج پۇل بولغان چاغدا چۈشىدۇ يا ئەمدى. ئۇنداق بولغاندىكىن سىز ئۇ باي. باي بولغاندىكىن سىز ئېلىش ئەمەس، 85 گرام قارشىلىق پۇلىڭىز بولغاندىكىن، مەسىلەن، ئۇنىدا 102,5 پىرسەنت ئۇ چاغدىچۇ ئۇنىچۇ بېرىسىز، 500 تېلى، مەسىلەن، 20 مىڭ تېلىدا. ئۇنىچۇ زاكاتنى بېرىسىز. ئۇ ئالىمەن دەپ يۈگۈرۈپ بېرىشىڭىزچۇ دۇرۇس ئەمەس، دەپ مۇندا ئىسلام دىن مانا ئۆلچەم قىلىدۇ. شۇڭا بۇ زاكات بېرىشنىڭكى مەسىلىسى، مانا بۇ ھېلىقى ھەممە ئادەم ئۆزىنىڭكى ئىختىيارى، كاللىسى كەلگەن بويىچە بەرمەيدۇ. شۇڭا بۇ قانداق بېرىش كېرەك، قاچان بېرىش كېرەك، ھېسابلاپ، ھەممىنى ئىنچىكە قىلىپ، ناھايىتى پۇختا قىلىپ، مۇشۇنداق بېرىش كېرەك. بۇ مۇھىم بىر پەرز بولغاندىكىن، قانداقكى بىزنىڭكى ناماز ئوقۇساق، نامىزىمىزدىكى ئىچكى ۋە تاشقى پەرزى، ۋاجىپ، سۈننەتلىرى بولغاندەك، بۇ زاكاتنىڭمۇ شۇنداق مۇھىم بىر نېمىسى بار، ئۇ بەلگىلىمىلىرى بار، شۇ بويىچە ئەمەل قىلىش كېرەك. ئەمما زاكاتنى بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئايەتتە بىز دېگەندەك، ئۇ رامزاندا دەپ ئىللاكى دەپ تۇرۇۋالماي، شۇ پۇل قاچانلىققا شەمسىيە ئەمەس، مىلادىنى ھېسابلىمايمىز. ئاسماندىكى ئاي ھېسابلاپ، شۇ كۈننى بىز خاتىرىلەپ قويۇشىمىز كېرەك. مەسىلەن، يا رەجەبنىڭكى، ياكى جۇمەدىيەل ئۇلا يا ئۇخرانىڭكى، يا مۇھەررەمنىڭكى. ناھايىتى گۈزەل بىر نۇقتا بولدى مۇشۇ. مۇشۇ مەسىلەن، ۋاقىتنىڭ ئۆزىدە. نىسابى 85 گرام ئالتۇن ياكى شۇنىڭغا باراۋەر كېلىدىغان پۇلى بار ئادەم، بۈگۈن شۇ قولىغا شۇ پۇل كىرگەن كۈنىلا شۇ كۈنكى ھىجرىيە ئاينى خاتىرىلەپ قويۇش كېرەك. ھە، خاتىرىلەپ قويۇش كېرەك. ئەڭ قىسقا يول بۇكەن ئەمدى بۈگۈن. ئاسماندىكى ئاي، مانا مىلادىي ئەمەس. ھە، ھىجرىيە. ھېسابلانمايدۇ. ئەڭ توغرىسى ھەم ئاسماندىكى ئاي دېسە باشقا چۈشىنىپ قالمىسۇن ئەمدى دىنىي ساھەدە ئوقۇمىغانلىرىمىز. ھىجرىيە ئاينى قەتئىي بىلىشىمىز كېرەك. ھىجرىيە ئاينىڭكى چىسلاسى بويىچە بىر مىڭ تۆت يۈز مانچىنچى يىلى، مانچىنچى رەجەب ئاينىڭكى يا شاباننىڭكى مانچىنچى كۈندە مېنىڭ قولۇمغا مانچە پۇل بارتى، ياكى تىجارەتنى مەن مانچە پۇل بىلەن سالغانتىم، ھە، دەپ شىركەت مانچە قۇرغانتۇق دەپ ھەممە ھېسابلاپ كېلەر يىل شۇ ئاينى قىلىش كېرەك، رامىزاننى ساقلاشقا بولمايدۇ. توغرا. ناھايىتى گۈزەل بىر چۈشەنچە بولدى. ھەقىقەتەن، ئەمدى بۇ شۇڭا ئۆلىمالار، مەن نۇرغۇنلىغان ئىستاتىستىكىلىق مەلۇمات تەكشۈرگەن ئۆلىمالار مۇشۇ ئىسلام دۇنياسىدا ئۇ باشقا يەردىن كېلىدىغان ياردەم، ئۇ بۇ دېگەننى بوش، ئۇنى نېرى تۇتۇپ تۇرايلى. پەقەت مۇسۇلمانلارلا ئۆزىنىڭ ئاللاھ بېكىتكەن، ھەتتا ئۇ زاكاتتىن باشقا سەدىقە، ئۇ بۇنىمۇ ھېسابقا كىرگۈزمىگەن تەقدىردىمۇ، ئاللاھ بېكىتكەن شۇ 2.5%لىك زاكىتىنى ئاللاھ بېكىتكەن بويىچە شۇ مۇسۇلماننىڭ ئۆزىلا ئادا قىلغان بولسا، ئىسلام دۇنياسىدا يەر يۈزىدە بىرمۇ ئاچ-يالىڭاچ قالغان مۇسۇلمان تاپقىلى بولمايتتى دېگەن ئىستاتىستىك مەلۇماتلارنى تەكشۈرگەن ئۆلىمالارنىڭ ئاشۇ نۇرغۇن ھېلىقى تەكشۈرۈشلىرى بار ئەمدى. ئالىملار شۇنداق دېگەننى ئاڭلىغان ئەمدى. بۈگۈن جەمئىيەتتە پۈتۈن ئىسلام دۇنياسى مىليونلىغان ئىنسانلارنىڭ ئاچ-يالىڭاچ تۇرۇشى، بۇ ھېلىقى زاكات مەسىلىسىگە، بۇ ئىبادەتكە قانچىلىك دەرىجىدە كۆڭۈل بۆلمەي، كەينىدە قالغانلىقىمىزنىڭ بىر ئىسپاتى دە بۇ ھەقىقەتەن ئەمدى. بۇ بۈگۈن ئەسلى پروگراممىدا، زاكاتنىڭ مەسىلەنگە مۇشۇ پۈتۈن تۈرلىرى، كىملەرگە بېرىلىدىغانلىقى، قانداق كىشىلەر ئېلىشقا بولىدۇ دېگەن مەزمۇنلاردا توختالساق، پروگراممىنىڭ ۋاقتى ھەقىقەتەن توشۇپ قالدى. يەنە بىر بۆلۈم قىلساق بولىدىكەن بۇنىڭغا. شۇڭا ئەڭ قىسقا ۋاقىت ئىچىدە رامىزان كىرىشتىن بۇرۇن ئىنشائاللا بىر، يەنە بىر سۆھبەت پروگرامما قىلايلى دەپ ئويلاۋاتىمەن. قالغان سوئاللار مۇشۇ يەردە قاپ تۇرسا، ئىنشائاللا قىسقا ۋاقىت ئىچىدە قىلايلى ئىنشائاللا. رەھمەت سىزگە ئىنشائاللا. بىز تەييار ئىنشائاللا. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، قېرىنداشلار، شۇنداق قىلىپ، پروگراممىمىزنىڭكى ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. دېگىنىمدەك، ئىنشائاللا ئەڭ قىسقا ۋاقىت ئىچىدە يەنە بىر پروگرامما قىلىپ، تېخىمۇ بەك تەپسىلىي ھالەتتە، قايسى شەكىلدە قانداق ئايرىلىدىغانلىقى، بەرگۈچى نېمىگە دىققەت قىلىشى كېرەك، ئالغۇچى ئۆزىدىكى شەرتلەرگە قاراپ تۇرۇپ، ياخشىلىق كەلدى، بىر يەردە تارقىتىپتىكەن، ئۇ نەرسىنى تارقىتىپتىكەن، زاكات كەپتىكەن دەپ يۈگۈرۈپ بېرىپ ئالىدىغان ئىشلارنى، يىراق تۇرۇش ئۈچۈن، ئايرىم بىر پروگرامما قىلىشنى، ئىنشائاللا، بۇ ئۈمىد بىلەن يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكۈچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.